السلام عليڪم دوستو آئون آهيان زارا. السلام عليڪم دوستو آئون آهيان ڪلثوم. ته اڄ اسان حاضر آهيون هڪ ٻي نيو وڊيو سان گڏ جيڪا الائي زياده فني ٿيڻ واري آهي ڇو ڪي توهان کي خبر آهي اڄ ڪنهن جي وڊيو ٿيڻ واري آهي ته. فني ڪجهه گهٽ آهي پر مطلب سمجهاڻي ڪجهه زياده آهي ڇو جو عورتن جي ڪم جي باري ۾ آهي ته مطلب انهي کي فني به ڪونه چئبو بهرحال زبردست وڊيو آهي اميد آهي توهان کي پسند ايندي. اگر توهان کي پسند اچي ته اسان جي وڊيو کي لائڪ شيئر ڪندا ۽ اسان جي اڃا زياده چينل کي پسند اچي ته اسان جي چينل کي سبسڪرائب ڪندا سبسڪرائب ۽ بيل ڪندا. آئيڪن پريس ڪندا تاڪه اسان جي هر نيو وڊيو توهان کي ٽائيم سان ملندي رهي ته اڄ اسان جيڪا وڊيو ويکڻو آهي ذاڪر شيخ آفيشل جي آهي ته اها بلڪل ڌيان ۽ توجه سان ڏسڻي آهي ڇو جو ان ۾ فن ڪجهه گهٽ آهي مطلب سمجهاڻي ڪجهه زياده آهي پر فن سان گڏ اها فن به ڪجهه مطلب زياده ئي فن آهي. به آهي ته سمجهاڻي به آهي پاڻ جيڪو جيئن سمجهي بهرحال وڊيو زبردست آ سٺي آ انشاء الله توهان کي پسند ايندي ته چلو اسٽارٽ ٿا ڪيون توهان جو زياده. ڪهڙو ابي پاليو نازن سان نخرن سان چي ڪمائين ها نڀاڳا ته هي ڏينهن نه مون کي ڏسڻا پون ها جو اچي بنگلي تي بيٺس ٿانو ٻهارين جي لاء اڃا ٿانو پيا ٻهاريون پيون هن اڃا پوچا ڏيڻا هن نئون ڪو بورچي خانو ٺهرايو اٿئون ڪهڙا ته آفيسر هن ڪهڙا ته ماڻهن جا گهر هن ڪهڙا ته بنگلا. اما تون هتي بيٺو آهين ڇا مان سڄو توکي علائقو ڳوليو آهي. آهستي ڳالهاء آهستي صاحب ننڊ پيو آ. آهستي ته ڪاڪڙو ته تهان جو ڦاٽل آ مان ته آهستي ڳالهائيندو آهيان. اهو حياء آ تنهنجو ته تهان جو ڦاٽل آ. ڪاڪڙو چيو آ نه ڦاٽل آ نه ڪاڪڙو چيو آ. تهان ڏاڍيان ڳالهائيندو اسان ته اهي آهستي ڳالهائيندا. آهستي ڳالهاء بي حياء آ سڌريل هجو ها ڪمايو ها ته اڄ هي ڏينهن نه ڏسڻا پون ها بابي مون کي ڪهڙي نازن سان سڄو ڏينهن اندور ۾ پئي لڏندي هيس هاڻي بيٺي آهيان نه هتي بنگلي تي ڪم تي نوڪري ڪئي اٿم. اما تون مان کي ڪئين مان اتي دعا تون بيهڻ جو ضرورت اهي اسان جي عزت آهي تون پرائي بنگلي ۾ ڊيوٽي ڪندين. ها ڊيوٽي ڪندس بس هاڻي توهان ڪمايو مان کاڌو ٽڪر لاء ٿي پئي مران هي چانهه به اچي پراوا ڪوپ چٽيا اٿم اٿو ڪو کير اهڙو ڪو گهر ۾. مان وٺي ٿو اچان نه پئسا ته کوڙ پيا آهن. پئسا ته کوڙ اٿو هاڻي هل هل ته صاحب نه ڪاوڙجي هل. اما مان توکي ڳوليو آ سڄي علائقي ۾ مان چيو الائي ڀاڄائي وري آ ڪيو الائي ڇا اسان ڪاڏي آء ڪندس پڙها ڏي پڙها ڏي ملڪ کي ٻڌائين ته ڀاڄائي ڀڄي وئي ڪجهه حياء ڪر ڪجهه غيرت ڪر مان هت ڪم بنگلي تي بيٺي آهيان مان مجبور اسان برداشت نه ڪنداسين ادي وسائي کي خبر پوندو اسان جا پنهنجا بنگلا آهن پنهنجون اسان جون گاڏيون آهن توهان اسان کي جيڪو خوار ڪندؤ ڇا وڏا پر گهر ۾ بنگلا ڪري اٿو بيهي ڪري وڏا معتبر اهو ته دنيا کي خبر آهي توهان کي ڇا آهي هاڻي منهنجي ڊيوٽي وڃرائيندي مان چاهين ٿي واکو ٿي هل هل نڪر. ڀاڄائي اسان جي عزت کي خراب ڪر ليلام نه ڪر اسان جي عزت کي هل پنهنجو عزت سان هليو وڃ. ڪهڙو تئو گهمايو اٿمانو ته ليلام ٿي ويو تهان مان ٿي چوانء آهستي ڳالهاء هاڻي تون ٽر صاحب ننڊ مون اٿي ويو ته هڻندي چونپليون منهن جون. نه مان هتي توکي بيهڻ نه ڏيندم هاڻي نڪرو ڀلي صاحب اٿي ڀلي اسان جو جهيڙو ٿئي. اسان جي ماين کي هتي گهر ۾ وٺي ڪري ٿاندو رهي. ڇا جو جهيڙو ٿيندو؟ مان هن کان 5000 ايڊوانس ورتا آهن گهر جي ڪم جا، نه توهان لاء سودو وٺان ڪا سبزي وٺان، اٿو گهر ۾ ڪا شيء ڪانه. توکي الله غرق ڪري، تون ڀاڄائي اسان کي تو هتي خوار ڪيو ڇڏيو، ماڻهن کي خبر پئي ته بابا اسان هاڻي شادي ڪيو آهي، اڃا مهينو مس ٿيو آهي ته پرائي ڊيوٽي ٿي ڪري وڃي ڀلي مائي. خلق کليو نه، مان ته چوان ٿي خلقان کلايان توهان تي، توهان کي حياء ئي ناهي، ٻئي ڀائر سمهيا پيا آهن، اهو سج اچي ٿو هت چڙهي. ته هي سمهيا پيا ننڊا ٿا ڪن، هنن کي ڪا عزت غيرت جي خبر پئي نه، صبح سان اٿي ڪمائڻ وڃ، توکي. مان هاڻي هزار رپيو ڪمائي آيم نه، هي باقي ڇا آهي، هي تو ملي آيم نه مان، هي ڏس، هي هزار، هي هزار، 2000 رپيا. مان کي اهي جوا جا پئسا حرام جا نه کپن، هل چوانء ٿي، جواري، سڄو ڏينهن ڪڪڙ ويڙهائيندو وتي، مان کي نه کپن، بس مان هي ڪم ڪيان ٿي نه اهو صحيح آ. بابا قسم سان مان ڪڪڙ نه ويڙهايان، مان ته تاس راند کيڏي آ. تاس راند کيڏي ٿي، ها پوء ٿي ته ساڳي ئي جوا. تاس کيڏين يا ڪڪڙ ويڙهائين ٿي ته ساڳي اها ئي جوا نه. پوء آهي ته پئسو پئسي کي ڪمائيندو باقي هنن بنگلا ڇا تي هنيا آهن. هي به ته ڪنهن جو گهر هنيو اٿن نه جو. پوء هي ڇا هنن جوا کيڏي ڇا؟ جوا ناهي باقي ڇا هنيو هوندو ڪو رشوت جو مال باقي. ڇا رشوت جو مال هن جي زال به آفيسرياڻي آ مڙس به ڪو زال مڙس ڪو جوا کيڏندا آهن ڇا ٻئي. نه ڀاڄي توکي هلڻو پوندو اسان هل تون. مان نه هلندس مان هتي چڱي آهيان. نه ڀاڄي توکي هلڻو پوندو گهر. ڪم پيو آ کوڙ آهستي ڳالهاء مار ڪا پوئي متان هڻني بوٽ تون پرائي بغل ۾ آيو ڪيئن. هي هٿ ڪيئن منهنجو پڪڙيو ٿي کلايائين سڄو پاڙو مون کي هٿ کان پڪڙيو ٿي تنهنجو حياء آ نه ڀاڄي ڀاڄائيء کي هٿ وجهبو آ. تون اسان جو نياڻي آ امان آهين مان ته چوان پيو وٺي ڪري توکي گهر هلان تون اسان جو وٺي امان ڪري هٿ هٿ ٿو وجهي مون ۾ اهو حياء آ تنهنجو غيرت آ پرائي ڏسين ٿي ڪم ٿي ڪيان پرائن گهرن ۾ لوڙيان ٿي پئي. نه تون اسان جو امان آهين نياڻي آ ڀاڄائي. امان جو حياء ٿي وڏو ڪمائي ڪمائي ٿڪجي پيا آهيو. بس ڀاڄائي تون انشاء الله تعالي تون رو نه. ڀاڄي صحيح ته چئي ٿو يار. اسان جو ٻئي ڀائر ائين واندا گهمنداسين اڌو وسايو به گهمندو ته اتي واندو. ۽ مان به ائين وتان ٿو جوا کيڏندو ته ظاهر آهي اسان جون مايون ته ائين مزدوريون ڪنديون ٻين گهرن ۾. سڀاڻي گهرن جو ڏسو ته حال صاحبن جو ڪهڙو آهي. بس خدن تون غيرت ڪر، محنت مزدوري ڪر ڀلي جا سر تغاري کڻ پر پنهنجي زائفن کي ٻيلي ٻي جاء تي ڪمائڻ نه ڏيو. بس هي وعدو آ ڀاڄائي تنهنجو قسم آ مان هاڻي محنت مزدوري ڪندم پر توکي انشاء الله تعالي ڪڏهن ڏک نه ايندو ڀاڄائي بس روء نه تون تون اسان کي روئاري ڪري اسان کي بس هاڻي ڏسجانء مان ڪمائيندومانء ڀاڄائي هلو. اسان جي اڄ جي وڊيو ٿي ختم اميد آ توهان کي پسند آئي هوندي ۽ توهان ڪجهه ڀلو ئي سبق حاصل ڪيو هوندو هن مان. ڇو جو سکڻ لاء ڪافي ڪجهه هئس اڄڪلهه ڪافي مرد اهڙا آهن جيڪي چادر پايو ستا پيا هوندا آهن ۽ بس ماين کي چوندا آهن وڃو توهان ڪمائي اچو ته پوء ڪجهه ٿئي سو ڪجهه ته هوندا آهن بس اسان جي عزت ٿي خراب ٿئي کائو ڪجهه نه پر اسان کان ڪجهه ڪونه ٿيندو سو ڪافي ڪجهه هو هن وڊيو ۾ سمجهائڻ جي لاء اميد آهي توهان کي پسند آئي هوندي اسان جي اڄ جي وڊيو. جي اگر توهان کي پسند آئي ته وڊيو کي لائڪ ۽ شيئر ڪندا ۽ ڪمينٽ ۾ پنهنجي راء جو اظهار ڪندا. انهي سان گڏ اسان وٺنداسين توهان کان اجازت. ملنداسين توهان سان نيڪسٽ وڊيو ۾ تيستائين پنهنجو پنهنجي پيارن جو رکجو خيال اسان کي رکجو دعائن ۾ ياد. الله حافظ. Bye bye.